ارجع. وياك انت يا ولد، ارجع ارجع اثنينات، يلا ارجع انت ثاني. اي، رجع. والقز القد، نزل ايدك، قاعد تلزم صوره مو؟ لا والله، هلقد صورة اكو بالماري مالتنا. اقعد، الله كسر سنونك، قاعد ابسس. يا ولد انت عقرقه، ايش بيك؟ قز القرد. شوف، اقول لكم، ارفع راسك يا ولد، ارفع راسك، وياك انت. شيء. قز القرد، قسما بعظما، شوف اقول لكم، اللي ما ينفذ الاوامر هين راح اسحق راسه بالبوصل هين. بيكم واحد ما ينفذ الاوامر؟ وتدري عبد. أودي سا قاسم دليل وغايبة. كورة بابا، والله يا سيدي هذا القاسم صاير خويري خويري. اسكت يا ول، احنا وين عندنا قاسم بالفصيل؟ هاي قاسم غايب، قاسم خوري أخو توري. احنا ما عندنا لا توري ولا قز القرد، يقطع قلبك هين بالفصيل. إيه، انت اللي ما ينفذ الاوامر، شوف عارف ايش اقول له زين؟ آه. فهمه هذا دماغ سيس، فهمه. دەڵێ ئەوەی پۆستال بە پێی نابی گەورەیە یان گچکەیە لۆ خۆی بچی بگۆڕتەوە لەکە سوق مرکزی لای مالیان. والله اني سيدي. انت؟ اي والله. تعال يا ولد، تعال تعال، والله نقطع قلبك اذا ما تنفذ الاوامر. سيدي، مو انت بوستال؟ ولك وانا بوصل دماغ سيس، انت والله لك اسحق راسك بالبطل والله. يا ولد، ليه جيت انت يا ولد؟ قبوع، قم قم قم. اخر. اخر قزه قد، ليه جيت انت يا ولد؟ احنا وهاي زمك. ولك جمك قلبي، شنو جمك؟ هاي بلزق داكم زمك. قوم يا ولد قوم، لا اكسر راسك، قم دماغ سيس. يلا دي هستا هستا. وين؟ هاي هاي كده براسي لدها ها. قول عليش قمت؟ عليش قمت دماغ سيس؟ امتد امتد. يا سيدي. ولك ماكو، ولك امتد دماغ سيس، يلا اسحب. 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 يعني شلون سبكم؟ اسحب اقول لك، قول اسحب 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 اسحب، يلا دي اسحب اسحب، اقول لا تقوم، اسحب. اسحب. بس القد، اقول لك اسحب اسحب اسحب، يلا اسحب، اسوي بشر بالجيش يا ولد. ايه، مو هيك يا ولد، عدس ما كان راح توصل بالدش، ما كان عدس اليوم الصبح. ولك مو هيك، ولك مو هيك، اسحب. كرة سيدي، والله لو زيادة الناس بقرعان انا بخوا ايش ابو فيري كرد ما وقع في فيرم دكا. ولك عبو شنو؟ يعني هذا مو إلنا احنا تزمك. اسحب اسحب، ما كنت غراطة كلب، اسحب. كان بقي ما دو بيري مني باكر دي تو ها. لك مو هيك، لك مو هيك. هاي سيدي، هاي يعني لو بيشو بالرؤى بقاقولا دقاقولا. اسحب. تقول قاقولا. اه ايه، هيك كل الزيادة. ولك مو هيك، ولك مو هيك، انت خبال. يا كرة سيدي، هذه تسبكم بقرعان انا وين دزعن ما الله عليك، ولك دوختني، ولك وين روح للفصيل، ولك دول روح للفصيل. والله وانتم منين الله جابكم؟ من خرب روح جابكم للجيش، زين من نعلة على عبد جابكم على الجيش انتم. امين، والله عيب لو لقيته. نازانم عم تسوانم وصل كستورة السرشي دري تبقي الكيا. هاي ختيه. البس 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 البس، ارجع، استعد، استريح. شوف اقول لكم، كل يوم الصبح تزينون، تسخلون بساطيلكم صبغ زين وتجون تقفون مكانكم، افتهمتوا؟ تدري عبو ئەوە دەڵێ هەموو سبەینان پێشەوەی بێنێ ئێرە زەینون زەینون زینە زیێن، یعنی دەچن زەیتونێکی باش دەکڕن دە. ولك عدل نفسك يا ول، خذ ذا الخرد وياك انت ادب سس. لحياكم، يعني لكن مام يحيى. تعال قدام، تعال مكانك. العم يحيى. خذ الخرد عن ضراط، استوعد، الى اليمين در. ولك عدل نفسك يا ول، ولا عمى، ولك وياك انت بغل، ولك وين يمينك؟ هاي بهاي لاي. ولك خذ الخرد لا ينقطع قلبك. سيدي، بالماري هم ثاني. خذ القرد سيدي، ولك وياك، ارفع راسك، هذا سر وين يا ورا، وين انت يا ولد؟ هوري مش ايه عبو. السريع، استعد، السريع، الى الوراء مر. من الوراء در، دماغ سس، بغل حيوان، هاي لايف قندره، لايف ضراطة شلبت. بهاي لاي. خز القرد ده قبل. بصري بصري كذا وانا غلط راوستاني بجي انا مكتب. الى الوراء در. عافية، هالمرة شوف طلع السبع. بارك الله فيك، عافية عافية. والله شكرا والله. استريح، استعد، استريح، تفرق. تفرق يعني بڕۆن. تدريبنا لهذا الساعة، الجلسة الأولى، تفكيك وتركيب البندقية كلاشينكوف. افتهمتوا؟ أولا نفتح هذا المخزن، ثانيا نطلع هذا مروة التنظيف. افتهمت؟ هذا يسمونه غطاء البدن، هذا يسمونه نابض الارجاع، هذا الترباس وبيت الترباس. افتهمت؟ افتهمتوا؟ ايوه. وز القرد، هذا شو يسمونه؟ قنينة غاز. يا اصلع، قوم شد لنا هذا. خۆشە لەو دەمەی ئەمریکیەکان هجوم کەن. اقف اقف، قوم انت يا اول، شو اسمه؟ والله هاي ما يطلع هرة من مرة. شنو؟ يعني هرة لما مرة يدرناك. قوم انت قوم. هسه شعبان زيادة مش فرق برانينا، نعم. قوم قوم قوم، طيع الله صبغك، قوم. نعم. نعم الله ضلوعك. هنيئا. الزم، يلا، شنو هذا؟ اول بدايه شنو؟ ئەوە کلاشینکۆفە کاکە، کلاشینکۆفە. ئەوە هاي دەچک والله ئەوە هەرامەیە، باوەڕ پێ مەکەنەوە، دەلێ تیرباز و نازام سێ هەرامەی پێ دەلێن. شنو هرامه يا ولد؟ تیرباز ابن تير. ترباس وبيت الترباس، افتهمتوا؟ اي عافيه، بارك الله بك، المره زين. ئەوەش هەرامە شتکەیە جەماعەت. هذا مو هرامه، هذا نابض الارجاع. آه. قول نابض الارجاع. نابز يرجع. نابض الارجاع. نابز يرجع. افتهمتوا؟ عافيه عافيه، هالمره زين. كرة زيادة تصير بنزل. الله ياخذ عمرك، اي والله عمه. ئەوەش كرة هەمووی هەر هەرامەیە، بەزۆ ناوی دۆ خۆدانایە. هذا يسمونه غطاء البدن. ئا چادری تیاتە باران لێ نەدا، دەزانم. ابني، هذا غطاء البدن، خلي الجماعه يشوفون يعرفون. کاکە وەخت قسەی وەیە، ڕاستە هەرامە نییە، باوەڕی پێ بکەن، تەواو. إيه؟ هذا يسموه غطاء البدن. آه. وهذا البيدك. ئاها، ئەوە شیرکی تکەیە، دەبینی لە چۆلە چی دەبینی پێشەوەی هجوم فیرار دەکەی لۆ خۆت، کورە چێروشکەکە دەگری لۆ خۆ لە تکەی دەدەی. الله يعميك ان شاء الله، زين، الله يعميك يا بغل. هذا هيك، هذا مكانه، مو منه تخلي بس بطانه. آه، تەواو، دەلێ بۆیە قسەیتی. ئەوەش مەخزنە، پڕی گولە دەکەی لەوە شەڕ و مەڕشیوە. هذا مو هيك، ركب ركب غطاء البدن، ركب. يا الله صبغك، شوف ايش كبره، من عشان العدس بطنه صاير بطن البغل. ايه، الزم هذا، عافيه. ئەوە چیە و شیشە چیە؟ کورە شیشی تکەیە، شیشی تکەیە، چەند مهمیان کردیە. لا عليك، خلي يشوفون الجماعه، ولك مو هيك، الله يغضب عليك، منا منا. کاکە ئەو هەرامەیە عیب دەبی لێرە ڕادەکەی. هذا يسمونه مروه التنظيف. وەیە. فهمت؟ وەیە. تركب المخزن. عافية، بارك الله فيك، عافية، استريح استريح، بارك الله فيك عليوي، عليوي خوش جندي عاقل سبع راح يتعلم زين، بارك الله فيك عليوي. سيدي أنا يعرف بس مسوي نفسي كر. عافية عافية، انت قوم يا ولد. من ئانی سەیدی بەلکو یەکەکی دیێ هەری بشتێنی. قوم قوم، فيع الله صبغك، شيء شيء، قوم قوم يلا. دەرێ گووی دێ ئەدەرێ گوم. الزم. افتح، وين الدحج؟ وين؟ انا طلع المخزن. اولا شوف ايش تسوي. هاي. اول مره تفتح المخزن. صح. يطلع المخزن. یەکەم جار مەزغەنی دەردەینی. يقول لك مو مخزن. ئەی. المخزن. ئەیوە. خز القرد، قطع قلبك، عيب عيبه. ئەوە مەزغەنە. مروة التنظيف. مروەتی تەنزیف، ئەرێ وەڵا ئەوە دەبی لەگە مروەتی یەکە بوو لە مەنتقەی خۆما پێیان دەگۆ مروەت. استعجل، خلي، يلا طلع المرود، خلي يم المخزن. کاکە ئەوە پێشان لە دەرەخانەی وەچتکەمان دەخوارد شیشی تکەی. استعجل، مو إيه. تضرب تزقنب انت. ئەی. هذا يسمونه غطاء البدن. نعم نعم. افتح، نعم الله ضلوعك. کاتخوا سەیدی ئەوەی بگرە. الله ياخذ عمرك وعمر ولد، انت هم بشر، وز القرد، حظك حيه مو. والله هاي سيدي. هذا هذا غطاء البدن، خليه. إيه. بالقع. ايه، غطاء البدن. بالقع خليه. ملقاع. هذا يسمونه نابض الارجاع. ئەرێ وەڵا قەت نابیتە ئەرزاح. نابض الارجاع، خليه بالقع. نابتە الأرزاح، خلي بالقاع. ترباس وبيت الترباس. ترباس بيت ولك الترباس. ايش بيك انت؟ الدماغ سز، ولك انت مو بشر. السيدي أتونا. ولك لا حول ولا، افتح يلا. هلا. هز القرد. ايه، هز القرد. صدقك، اي والله. افتح، جيب. شنو هذا؟ جايب لنا عسكر انت لو بغل؟ لا والله مو بغل، بغل ايه بغل هو. قز القل. اه، ئەوە چ بوو سيدي؟ هذا ترباس وبيت الترباس. ترباس وبيت الترباس. يلا شد، هالمره شد، ركب. اي. ركب. والله ترباس. ركب. ركب. ايه. يلا ركب، دەی هەستە کوڕی هەتی ما تو حتى مشام عندك هيدي هستا. اقول لك وياك وياك، ركب ركب، وش عليك؟ شد. شو؟ قز القل. قز القط. قطع قلبك. قطع قلبك، اي اخي. شيل شيل غطاء البدن. غطاء البدن. شيل، يلا ركب. والله هيك بەگوێ من دەکەی سەیدی ئەوەی نابەستینەوە. عليك وعلى سيدي، ولك شنو؟ اي. يلا هذا. شيش مال تكا. اقول لك شيش مال، ولك شنو انت حجران؟ شنو انت بغل؟ سيدي بالدار هتا دار اكو ليش هيجي بال. يلا جيب جيب. ليم ددي. يلا ركب. ركب. قز القرد، انقطع قلبك. چیشت کێ چەند مهمیان کردیە. هاك انت. ركب المخزن. ركب المخزن. طيح الله صبغك. طيح الله صبغك. ركب زين، ركب. جابك مثلك زمال. هسا الدجمن لو ينظر. لا عليك، انت بالخرا، جيب البندق يا ولي. رأساً. روح اقعد مكانك، روح. اخر تعرف. روح. يكسان دري خير يكسر. اقعد، قوم يا خلف، خلف، قوم اخوي قوم. الزم البندقيه. نعم سيدي. شوف خلف، انت هسه بوضع الاستراحه. انا انطيك العاز، استوعب، نكب سح. الله يغضب عليك يا خلف، هذا وين انت تعلم؟ انت معربي؟ نعم سيدي. من غضب الله عليك وعلى هالعرب اللي علموك. منو علمك هيك انت؟ والله سيدي استعلمنا على التدريب. هذا يا ضابط يا نايب ضابط يا طيز لقن يا بغل. نزل بندقيه، نزل، عيب عليك. العفو سيدي. ولك يا عفو، الله غضب عليك وعلى سيدك انت. هالمره شوف، اقول لك تنكب سلاح، اذا ما تعلم راح اسحب في كل بهالحجر، شايف؟ راح اطلع دمك يا ولد. سيدي استعلمنا، يعني مو بيدي. عشان هذا اللي علمك مو بشر. نكاب صح. لا حول ولا قوة ولا هسه كسرتونك. ها، نزل البندقية، نزل، غضب الله عليك، نزل البندقية. نعم سيدي. ها، شلون مصيبة دخلة ويا هذا ويا هذاك، انتوا وين كنتوا؟ سيدي خطيه خطيه، كان يبيع واشتر بالجمله والمفرد، ايه بالبدو. اقطع اقطع لسانك يا ولد، قل لي انتوا عندكم بعير بالبيت؟ نعم. حقه حقه، هذا كان ما شايف الجيش حقه. هي خلاص، هالمرة انطيك العاز، بس اكون اشوفك شلون سبع ابد. تعرفون احنا درسنا اللي تفكيك والتركيب خلاص، اليوم درسنا بس مسير، كل شيء ما عندنا، افتهمتوا؟ ثابت. سيدي. استوعب. وين نروح؟ خز القرد، قطع قلبك قلب سيدك. استوعب، الى اليمين دور. الله ياخذ عمرك، ولك انت شنو؟ وين عايش؟ ويا الزمايل وربعك وين؟ انت يا ولد، يلا مد ايدك، مد ايدك انت، مد ايدك، مد ايدك، نزل ايدك، الى الوراء دور. ارفع سلاحك يا ولد، ارفع، الله ياخذ عمرك. عادة سر. شعبان ئەوە باسی زەخۆی دەکرد، دەزانی؟ شد. من دەترسێم. الى الوراء.